جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس پٽرو پٽرو جيڪو آهي لڪشمي ماتا جو گهر آهي جيڪو اسان سنڌي ڪميونٽي ڏياري ڏينهن ٺاهيندا آهيون ۽ پوڄا ۾ لڳائيندا آهيون ته اڄ مان توهان کي ٻڌائيندس اهو ڪيئن ٺاهجي. مان توهان کي ٻڌائيندس ٽريڊيشنل طريقو اهو پٽرو ٺاهڻ جي لاء گلي يعني نيل جو ۽ ڪمڪم يا سندور جو استعمال ڪيو ويندو آهي ڇاڪاڻ ته ان ٽائيم تي ڪلر نه هوندا هئا ته اتي اهي ئي شيون استعمال ڪري پٽرو ٺاهيو ويندو هو. ان ۾ گلي يعني نيل جو استعمال ڪنداس بلو ڪلر لاء اور ڳاڙهي ڪلر جي لاء ڪمڪم يا سندور جو استعمال ڪنداس. پاڻي ملائي ان کي چڱي طرح مڪس ڪنداسين. اهي اسان جا ڪلر تيار ٿي ويا آهن. هاڻي اچو ته شروع ٿا ڪيون پيا. هڪ چارٽ پيپر کڻنداسين. پيپر جي سائيز ننڍي وڏي اسان پنهنجي حساب سان کڻي سگهندا آهيون. ڪجهه ماڻهو ڊائريڪٽلي ديوار تي به ٺاهيندا آهن. ان تي ٺاهڻو آهي چورس يعني اسڪوائر. نيري ڪلر سان ٺاهينداسين. جيڪو نيل مان ڪلر اسان ٺاهيو آهي اهو هتي مان سڪي نيل جو استعمال ڪيو آهي. اسڪوائر ٺاهڻ کان پوء اسان هن ۾ لائنون پائينداسين. اهي لائنون جيڪي هونديون آهن 5، 7 يا 9 هونديون آهن. ته اندر باڪسز ٺهندا هڪ هڪ لائن ۾ 5، 7 يا 9. ته مان هتي پنجن وارا ٺاهيا آهن. ان کان پوء هڪ باڪس ڇڏي ٻئي باڪس ۾ نيري ڪلر سان اسان کي ڪراس پائڻو آهي. جيڪي خالي بچندا ان ۾ ڳاڙهي ڪلر سان جيڪو اسان سندور جو ڪلر ٺاهيو آهي ان سان. ته هڪ نيرو هڪ ڳاڙهو اهڙي نموني سڀني ۾ اسان ڪنداس. اهو اسان جو لڪشمي ماتا جو گهر تيار ٿي ويو آهي. ان ۾ اسان لڳائينداسين ٽٻڪا يعني ڊاٽس، نيري تي ڳاڙها اور ڳاڙهي تي نيرا يعني ريڊ تي بلو اور بلو تي ريڊ ڊاٽس لڳائينداسين. مٿي ڪڍنداس اسان سواستڪ گڻيش. هيٺ لڪشمي ماتا جي گهر ۾ وڃڻ جي لاء ڏاڪڻ. ڪي هيء ڏاڪڻ جي لائين جيڪا آهي کليل به ڇڏيندا آهن. ڏاڪڻ تي به ڊاٽس لڳائينداسين. چوندا آهن اهو جيڪو آهي لڪشمي ماتا جو گهر آهي ۽ لڪشمي ماتا هن ۾ واسو ڪندي آهي. هيٺان لکندا شڀ لاڀ. ڏياري ماتا ڀلي ڪري آئي يا هيپي ديوالي. اوم ڪڍنداسين ٻنهي پاسن کان. اور هيٺان لکنداسين سنڌيء ۾ ڏي ڏياري ننڍي وڏي ٻاري يا ڏياري ماتا ڀلي ڪري آئي. اهو اسان جو پٽرو تيار ٿي ويو آهي. توهان هن طرح لڪشمي ماتا جي مورت اور سواستڪ به لڳائي سگهندا آهيو. هيٺ مان لڪشمي ماتا جا پير به هنيا آهن. ڏياري جي پوڄا ڪيئن ڪجي ان جو ويڊيو مان وڌو آهي، ضرور چيڪ ڪجو. اهو اسان جو لڪشمي ماتا جو گهر تيار آهي جيڪو اسان سنڌي ڏياري ڏينهن لڳائيندا آهيون جنهن کي چئبو آهي پٽرو. جام گهرن ۾ پٽرو يعني لڪشمي ماتا جي گهر سان گڏ بڙ راجا جو به فوٽو لڳايو ويندو آهي. هٽڙي ڪيئن ٺاهجي ان جو به مان ويڊيو وڌو آهي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور چيڪ ڪجو. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪون ضرور ڪلڪ ڪجو مون کي انسٽاگرام اور فيسبوڪ تي به ضرور فالو ڪجو. ۽ منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.